بسم الله الرحمٰن الرحيم سر ڏهر داستان پهريون ڪر ڪي ڳالهڙيون ڪنڊا ڍور ڌڻين جون ڪنهن پر راتڙيون ڪنهن پر ڏينهن گذاريين. ڀٽائي صاحب ڍوري جي علائقي ۾ ويو آهي اتي ڪو هڪڙو ڪنڊي جو وڻ ڏٺو اٿس انهي سان هي گفتگو آهي ان جي پنهنجي ڍوري جي علائقي جي ماڻهن جي باري ۾ ته چئي ٿو ڪر ڪي ڳالهڙيون ڪنڊا ڍور ڌڻين جون اي ڪنڊا انهي ڍوري جا جيڪي ڌڻي هئا مالڪ هئا انهن جون ڪي ڳالهيون ٻڌاء مون کي ڪنهن پر راتڙيون ڪنهن پر ڏينهن گذارين تون انهن کان سواء پنهنجون راتيون ۽ ڏينهن ڪيئن پيو گذارين ڪر ڪا ويهي ڳالهه ڪنڊا ڍور ڌڻين جي هئي ههڙي حال ڏکيا ڏينهن گذارين. ڪر ڪا ويهي ڳالهه ڪنڊا ڍور ڌڻن جي، اي ڪنڊا انهي ڍوري جي ڌڻن جي ڪا ويهي ڳالهه ڪر. هئي ههڙي حال افسوس تنهنجو هي حال ڏکيا ڏينهن گذارين. انهن کان سوا تون ڏاڍا ڏکيا ڏينهن پيو گذارين. ڪنڊا تو وٽان سچ ڪسيڻن لڏيو، مڃر تو مٿان ڇڻيو پوئي ڇڳين. ڪنڊا تو وٽان سچ ڪسيڻن لڏيو، اي ڪنڊا واقعي تو وٽان اي محبوب لڏي ويا آهن، مڃر تو مٿان اي گونچ، گونچ تنهنجي مٿان ڇڻيو پوئي ڇڳين، ڇڳن جا ڇڳا ٿيو ڇڻن پيا. تو جي هئڙو وڍ، ڪنڊا ڍور ڌڻين جو هوند نه ڏينهين ڏٿ، موري مڃر نه ڪريين. تو جي هئڙو وڍ، ڪنڊا، ڍور ڌڻين جو، اي ڪنڊا، جيڪڏهن توکي واقعي ڍوري جي ڌڻين جو وڍ هجي ها، غم هجي ها، هوند نه ڏينهين ڏٿ، ته هي ڏٿ سڱريون تون ڪونه ڏينهن ها، موري مڃر نه ڪريين، ڦوٽهارو ڪري ۽ گونچ ڪونه ڪڍين ها. تو جي هئڙو سور، ڪنڊا، ڍور ڌڻين جو، مٿي لامن ٻور، موري مڃر نه ڪريين. تو جي هئڙو سور، ڪنڊا ڍور ڌڻين جو، اي ڪنڊا واقعي توکي ڍوري جي ڌڻين جو ڏک هجي ها، مٿي لامن ٻور، تنهنجي ٽارن ۾ اهو ٻونگر، موري مڃر نه ڪرين، ڦوٽارو ڪري اي گونچ ڪونه ڪڍين ها. ڪنڊا تون ڪيڏو، جڏهن ڀريوئي ڍور وهي، جسودن جيڏو، تو ڪو ڏٺو پئي اهڙو؟ ڪنڊا تون ڪيڏو، جڏهن ڀريوئي ڍور وهي، اي ڪنڊا جڏهن اهو ڍورو ٽمٽار وهندو هو، تڏهن تون ڪيڏو هئين، تنهنجو ڪهڙو حال هو؟ جسودن جيڏو تو ڪو ڏٺو پئي اهڙو؟ اي جسودا جيڪي راجا هئا، انهن جهڙو ڪو تو ساٿي ڪو ڏٺو؟ ڀريو ڍور ترا، پيٺيون ڪوٽ درازيا، نه سي پاڻيء واريون، نه سو هل هڳاء، اديون آڳڙيا، کڻي ڪنهن کوڻ ويا. ڀريو ڍور ترا، جڏهن اهو ڍورو جيڪو آهي سو ٽمٽار وهندو هو، ڀريو پيو هوندو هو، پيٺيون ڪوٽ درازيا ته اهو ڪوٽ دراز جيڪو راجا جي رهائش گاهه هوندي اتي پيٺيون ڪچهريون ٿينديون هيون. نه سي پاڻيء واريون، نه سو هل هوڳا، اڄ جي صورتحال اها ته اڄ پاڻي ڀرڻ واريون به ڪونهن، نه سو هل هوڳا، نه ڪو گوڙ گهمسان آهي هتي. اديون آڳڙيا کڻي ڪنهن کوڻي ويا. اي اديون اي آڳڙيا قبيلي وارا، پنهنجا لڏا کڻي ڪنهن پاسي ويا هلي. ڍور نه اڳينء ڍار، مهند ملاحن لکيو، موڙي چريا مڪڙا، پسي پاڻيء پار، جسودن جهڙا يار، پيا وير وماس ۾. ڍور نه اڳينء ڍار، ڍورو اڳئين نموني ۾ ڪونه پيو وهي، مهند ملاحن لکيو، بروقت اهي ملاح جيڪي هئا سي سمجهي ويا انهيء ڳالهه کي، موڙي چريا مڪڙا انهن ٻيڙين پنهنجون ڦيرائي روانا ٿيا، پسي پاڻيء پار پاڻيء جا افعال ڏسي، جسودن جهڙا يار پيا وير وماس ۾، اي جسودا جيڪي راجا هئا، اي ڀلا يار پيا وير وماس ۾، اهي وير داناء به پريشان ٿي پيا. سڪو ڍور ڊهيون ٿيو، ڪنڌيء ڏني ڪر، جن جي پاڳن ۾ پر، سي وير سي پيا وير وماس ۾. سڪو ڍور ڊهيون ٿيو، ڍورو سڪي دٻا ٿيو ٿي ويو آهي، ڪنڌيء ڏني ڪر، ڪنڌي جيڪا ڪپر ۾ به لاٿ اچي وئي، جن جي پاڳن ۾ پر، جن جي پاڳن ۾، دستارن ۾ پر پک لڳل هوندا، يعني ڇٽ هئا، جن جي مٿن تي سي پيا وير وماس ۾، اهي داناء پريشان ٿي پيا. سڪي ڍور ڊهيون ٿيو، ڪنڌيء ڏنو ڪائو، پاڻي پٽي هل ۾، اڳيون نه آئو، ماڻهن ميڙائو، ڪني ڪني ڀيڻيء. سڪي ڍور ڊهيون ٿيو، ڍورو سڪي دٻا دٻا ٿي ويو، ڪنڌيء ڏنو ڪائو، ان ڪپر جيڪو آهي ۾ به لاٿي اچي وئي، پاڻي پٽي هل ۾ اڳيون نه آئو. اهو پٽي هل، اهو سنڌو درياهه جو هڪڙو وهڪرو هو، چئي ٿو پاڻي پٽي هل ۾، ان پٽي هل ۾ پاڻي اڳيون نه آئو، جيڪو اڳي هوندو هو سو هاڻ ڪونهي. ماڻهن ميڙائو، ڪني ڪني ڀيڻيء. هاڻ پاڻيء جي انهيء صورتحال جي ڪري هاڻ ماڻهن جو مجموعو ڪٿي ڪٿي آهي، نه ته گهڻو ڪري معنيٰ ڪجهه به ڪونهي. پٽيهل تو ۾ پور، اڳيون نه آهي آب جو، سڪين ڪهڙي سور، واري پيئي وچ ۾. پٽيهل کان ٿو پڇي شاهه صاحب ته پٽيهل تو ۾ پور، اڳيون نه آهي آب جو، اي پٽيهل تو ۾ اڳيون پاڻيء جو وهڪرو ڪونهي، سڪين ڪهڙي سور، واري پيئي وچ ۾، تون ڪهڙي درد ۾ سڪي ويو آهين ۽ تنهنجي وچ ۾ واري پئي آهي. پٽيهل چئي پرينء کي ساري آئون سڪو. دوس دلاسو دنيا مان ڏي ڪونه مڪو، آهيم اولاڪو جسودن جو جان ۾. پٽيهل جواب ٿو ڏئي ته پٽيهل چئي پرينء کي ساري آئون سڪو، آئون اهي مهربان جيڪي هتي مون وٽ هوندا هئا، جيڪي هتي منهنجي هيٺان اچي ويهندا ها، ڪچهريون ڪندا ها، آئون انهن کي ياد ڪري سڪو آهيان. دوس دلاسو دليان مان ڏي ڪونه موڪو، انهن دوستن ڪو آٿت ڪو دل سان مون ڏي ڪونه موڪليو. آهيم اولاڪو جسودن جو جان ۾، انهن جسودن جو منهنجي اندر ۾ ڏاڍو فڪر آهي. سچ سڪو ڍور، ڪنڌيء اک ڦلاريا، جهنگن ڇڏيو زور، سر سڪو سونگهي گيا. سچ سڪو ڍور، واقعي ڍورو سڪي ويو آهي، ڪنڌيء اک ڦلاريا، ڪپر تي جيڪو آهي سو اک ڦٽا آهن، جهنگن ڇڏيو زور، شاهوڪار جيڪو آهي انهن جي به ناڻي جي طاقت ختم ٿي وئي آهي، سر سڪو، درياء سڪي ويو، سونگهي گيا، اهو جيڪو محصول وٺڻ وارا جيڪي آهن سي اهي به هليا ويا. ڪنڌيء اک ڦلاريا، سانگ سڪو گاهه، مهراڻي وٽان رويو راڄ رضا ڪري. ڪنڌيء اک ڦلاريا، ڪپر تي اک ڦٽائن، سانگ سڪو گاهه، سانگ جيڪو آهي اهو به هڪڙو پراڻو وهڪرو آهي، ان جو اهو به سڪي سڪي ويو آهي پر اتي جيڪو گاهه هو اهو به سڪي ويو آهي. مهراڻي وٽان رويو راڄ رضا ڪري. هاڻي راڄ جيڪو آهي سو مهراڻو جيڪو راجا جو نالو آهي، انهي راجا وٽ راڄ اچي پيو، رويو ۽ ان کان موڪلائي پيو. جڏهن ڍاڳي ڍور ٻئي وهن ٻلهيار ۾، تڏهن تازن تور هو جسودن سين. هي ماضيء جي ڳالهه ٿو ٻڌائي، جڏهن ڍاڳي ڍور، ڍاڳي به هڪڙو وهڪرو آهي، چئي ٿو ڍاڳي ۽ ڍورو ٻئي سٺي نموني سان وهندا، ٻئي وهن ٻلهيار ۾ اچي هتي دوآبي ۾ ٻئي گڏ ٿيندا ها. تڏهن تازن تور هو جسودن سين، تڏهن جسودا جيڪي راجا هوندا، انهن وٽ تازي گهوڙن جو تور هوندو، ويجهه هوندي، گهڻائي هوندي هئي. وائي. لائي جا وڙن کي، سا ڪانڌ منهنجي ڪور. لائي جا وڙن کي، جيڪو لاڳ بدڪارن کي جيڪو ملي ٿو، سا ڪانڌ منهنجي ڪور، اها ڪانڌ منهنجي ڪور خواهش ڇپر کٿوري ٿيو، ٻي تازڙي ڦلن ڦور. جبل جيڪو آهي سو به مشڪ سان واسجي ويو، ٻي تازڙي ڦلن ڦور ۽ تازن گلن جي سڳنڌ پئي اچي. اچن پرين پٻکيا ڪر ٻاٻيهو جيئن مور. محبوب ائين کلندا پيا اچن جيئن ٻاٻيهو ۽ مور پکي. سيڻن سيڻي سرکنڊ سپجي، ٻيو عطر پرين عطور. محبوبن وٽ چندن پيدا پيو ٿئي، ٻيو عطر پرين عطور. ٻيو محبوب جيڪو آهن سي عطر ۾ معطر لڳا پيا آهن. ماء ماريندم ڪڏهن آرياڻي جا هور. اي منهنجي ماء! انهي آرياڻيء پنهونء جا هور ان جا فڪر مون کي ڪڏهن ماري ڇڏيندا. والله اعلم.